ٽنڊي آدم ۾ مرحوم صحافي آچر خاصخيليء جي پهرين ورسي شاهه عبداللطيف ميونسپل لائبريريء جي هال ۾ گذريل رات ملهائي وئي. تقريب ۾ زندگيء جي مختلف شعبن سان واسطو رکندڙ ماڻهن وڏي انگ ۾ شرڪت ڪئي. انهيء موقعي تي مرحوم آچر خاصخيليء جي فرزند زوهيب آچر خاصخيلي، ڀاء Gul Hassan Khaskheli, chairman municipal committee Tando Adam چاچا غلام مرتضيٰ جوڻيجو، فنڪشنل مسلم ليگ جي اڳواڻ رئيس حبيب خان مري، تعليمي ماهر لياقت علي چانڊيو، سيد عبيدالله شاهه، صحافي وفا رضا، ايس يو پي جي اڳواڻ ڪامريڊ محمد خان پنهور، باغي مجاهد ٿهيم، الهداد مري، جانڻ سنڌي، عقيل احمد ماڪوڙاڻي، پروفيسر ياد حسين شيخ، پروفيسر غلام مصطفيٰ تبسم، رياض حسين سنجراڻي، عاشق حسين ساند، خالد حسين خاصخيلي، غلام رسول خاصخيلي، مولا بخش خاصخيلي، امرشي ڪڇي، زبير ماڪوڙاڻي، حبيب الله ساند، گل حسن لاکو، انجنيئر عبدالحميد ڀچو، ساگر ڏهراج، يامين خاصخيلي، عبدالستار ساند، نادر علي شيخ، سلطان خاصخيلي ۽ ٻين خطاب ڪندي چيو ته آچر خاصخيليء جون ڪيل خدمتون سدائين ياد رهنديون. مرحوم آچر خاصخيلي پنهنجي دوستن سان گڏ سنڌ جي مختلف شهرن ۾ هڪ سئو کان وڌيڪ پروگرام ڪيا، جن ۾ ثقافتي ميلا، سنڌ سورمي ڪانفرنس قابل ذڪر آهن. آچر خاصخيليء جون ڪيل خدمتون سدائين ياد رهنديون. انهيء موقعي تي راڳي شاهد جبار جوڻيجو، وزير علي ميرالي، غلام نبي خاصخيليء ترنم ۾ شاعري ٻڌائي. ٻئي طرف مرحوم جي عزيزن، پونئيرن، مٽن مائٽن، دوستن، صحافين، اديبن آچر خاصخيليء جي آخري آرامگاهه تي حاضري ڀري ۽ گلن جون چادرون چاڙهيون. وفا رضا، عبرت نيوز، ٽنڊو آدم.